سائیں، میں اپݨی رن کوں ݙوجھی شادی دا ݙراوا ݙتے۔ میں کہ اگر توں میݙے نال رویہ ٹھیک نہیں رکھیندی، میرے کوں روٹی ٹائم تے نہ پکا ݙیسیں، کپڑے ٹائم تے نہ دھو ݙیسیں، میݙے اٹھݨ ٻہݨ دا خیال نہ کریسیں، تے میں ݙوجھی شادی کرینداں، اگر تیݙا ایہو مسلسل رویہ رہ ڳیا تاں۔ او پئی آہدی ونڄ کر بھئی، تیکوں کون ݙیندے؟ تیݙی شکل ہے ݙوجھی شادی کرݨ آلی؟ ڄݨو میݙا خرچہ توں پورا کر نہیں سڳدا، بقایا توں ݙوجھی شادی کریسیں۔ میں کہ اگر میں آ ونڄاں نا اپݨی آوی تے، میں ݙوجھی شادی کر تے ݙکھلیساں اور تیݙا وی خرچہ اور اوندا وی خرچہ پورا کریساں۔ ڄݨو ہا ہا، میکوں پتہ جو توں جیڑھے باغ دی مولی ہیں۔ میں کہیا اچھا، ایندا مطلب ہے کہ توں میکوں بالکل زیرو سمجھدی پئیں۔ میں کہیا اگر میں اپݨی آئی تے آ ڳیاں نا، میں 1 منٹ دے اندر، 1 منٹ دے اندر میں شادی کر سڳداں۔ ڄݨو میݙے کیا کمی ہے؟ میں کہیا تیݙے کمی اے ہے کہ نہ توں میکوں ٹائم تے روٹی ݙیندی۔ میں آواں گھر اچ انٹر تھیواں، توں سر تے پٹی ٻدھی ٻیٹھی ہوندی ہے اور منہ دے اتے تریڈھی تے تیکوں آئی کھڑی ہوندی ہے۔ تیݙے اچ ٻیا کیا کمیاں ہوون؟ ہک بیوی اچ جیڑھیاں اچھائیاں ہوون، جیڑھے گھر والا انٹر تھیوے، ٻیا نہ دے متھے دے اتے تریڈھی تے نہ ہووے۔ ٹھیک ہے، توں استری والے کپڑے نہیں یکدم پا سڳدی ہر ویلے، توں سنور نہیں سڳدی، ٹھیک ہے، اتنا تے نہ کر، لیکن متھے دے اتے تریڈھی تے نہ ہووے، خوش تے تھی۔ اوں آکھیا میݙے تے کݙوں تریڈھی ہوندی؟ او عورت دا جیویں ہک ایہ ہوندے نا رویہ، ہر ویلے اپݨے آپ کوں قصوروار نہیں منݨا، چاہے دنیا ایݙو دی ایݙو تھی ونڄے، او اپݨے آپ قصور نہیں منیندی۔ جیویں ٻنہیں عورتیں دا رویہ ہوندے، او آہدی میݙا رویہ وی اونویں ہے، میں وی اوں نسل دی ہاں پئی۔ اڄ تساں مرد ایویں ہوندے وے، جتنا اساں تہاکوں خوش کروں، جتنا اساں تہاݙی خدمت کروں بھئی، تساں اونویں ناشکرے رہندے وے۔ میں کہ میں ناشکرا کائنی، اگر توں میݙے نال رویہ ٹھیک رکھیں نا، میں اوندا شکریہ ادا کراں اور میرے کوں محسوس تھی ویا کہ واقعی توں میݙے نال رویہ ٹھیک رکھیں۔ تے اوندا، میں کہ ایندا منہ ثبوت ہوا ہے، اے منہ ٻولدا ثبوت ہے۔ بھئی توں جیڑھے ویلے میں آندا اڳوں تیݙا پارہ جیڑھا ہوندے 120 تے پہنچا کھڑا ہوندے۔ تے اوندے بعد سائیں اے چیز ذہن اچ، میں کہ جیڑھے ویلے میں آواں حق بݨدے کوئی طریقے نال ٻیٹھی ہوویں، کوئی پتہ ہی لڳے گھر دی صفائی تھئی پئی ہووے۔ میں کہیا اگر میں فارن کنٹری چلا ونڄاں، ول توں کیا کریسیں میݙا؟ اوں آکھیا توں چلا ونڄ، کیا ہے جے؟ میرے کوں کوئی پرواہ کائنی، لیکن اوں آکھیا صرف اور صرف اے ہے کہ مہینے دے بعد تے میرے کوں تنخواہ آوݨی چاہیدی ہے۔ توں بھاویں دنیا دے جیڑھے کونے تے مر، جیویں پیا کما، بھاویں پٹھا لڑک تے بھاویں سدھا لڑک۔ میں کہیا اگر تیݙا ایہو رویہ ہے تاں میں ہک ݙینہہ منہ کر ویساں کدی۔ چلو اڄ کر ونڄ، میرے کوں کوئی پرواہ کائنی۔ میں کہیا اچھا، توں اگر اے اصل ڳالھ ہے نا، بندہ جیڑھے روزانہ گھر ونڄے، او پچھے آہدن، او کولہو دا پیر تے چلھ دا وٹا۔ ڈیلی اساں گھر ویندے ہیں، ڈیلی انہیں کوں سارا منہ ݙیکھݨا پوندے۔ او آہدن، اے کیا بلا ہے؟ میرے خیال اچ اگر تساں ہفتے دے بعد یا ݙو ترے ݙینہہ دے بعد اگر گھر ویسو نا، کجھ نہ کجھ تہاݙی قدر تھیسی۔ میری مثال اوہا ہے، جیویں ہݨ کہیں دے ترے چار پتر ہن تے اگر جیڑھا ٻاہرلے ملک رہ ویندے، او سال بعد آندے یا 6 مہینے بعد آندے، اوندی قدر تھیندی ہے؟ جیڑھا گھر کھڑے تھیا، چاہے او کم ہی کریندے، مال دیاں پوشاں ملیندے، مال کوں پاݨی پلیندے، مال کوں گھاہ سٹیندے، اوندی کوئی قدر کائنی۔ کیوں جو او گھر کھڑا ہوندے، نیڑے کھڑا ہوندے، کولہو دا پیر تے چلھ دا وٹا۔ او جیڑھا پریں کھڑا ہوندے، فارن کنٹری، تے او جناب سال بعد آسی، اوندے واسطے سئیں، اوکوں حاجی سݙیندن، اوکوں سئیں راݨا صاحب، اوکوں ملک صاحب، تے قدر ہی اوندی زیادہ تھیندی۔ ایویں ہی میں آکھیا اگر تساں، میں بیرون ملک یا کہیں ٻئے شہر صرف ݙو ترے ݙینہہ واسطے چلیا ونڄاں نا، میرے خیال اچ اے تبدیلی آ ویسی۔ کم از کم جیڑھا میݙے نال رویہ ہے پیا، غلط رویہ رکھدن، او رویہ رکھݨ چھوڑ ݙیسن، غلط رویہ، قدر کریسن ایں چیز دی۔ ایویں ہی او روزانہ بندہ او ونڄے نا، روزانہ گھر ونڄے، روزانہ انہیں کوں او سڑیا ہویا چہرہ ولا ولا بندہ ݙکھالے، او ولا بور تھی ویندے۔ لہذا او میرے خیال اچ ݙو ترے ݙینہہ دا وچ وقفہ ہووے نا، ولا کجھ میرے خیال اچ او جیڑھی عورت ہوندی ہے یا گھر والے جتنے وی افراد ہن گھر دے، او ولا کجھ نہ کجھ تہاݙے نال رویہ خوش ݙیندے، اچھا رویہ ݙیندے۔ ایویں ہی میرا اے تجربہ ہے پیا۔ کیوں جو او جناب ایں چیز کوں میں کافی سارا نوٹ کیتے۔ ݙو ترے ݙینہہ